اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا جابر خان پنهنجي ڀاء قاسم کي بچائي سگهندو ڇا سڪو پنهنجي ڀاء ولو جو پلاند ڪندو ڇا وڏيرو چاڪر خان سڪو کي قاسم کي ختم ڪرڻ جو اجازت ڏئي ڇڏيندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي هاڻي ايندا نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻارن تائين با وقت پهچي سگهي دوستو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو بيلنس ڪون ٿو ڪري بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي ۽ توهان سبسڪرائب ڪندو ته هر ويڊيو توهان وٽ با وقت پهچي سگهندي ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پنهنجا وري ڊراما جا ايندا نئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏسڻ وٽان ملندو ته يا اهو ريئلي ۾ جيڪو آهي سڪو قاسم کي ماريندو يا جيڪو آهي ٿي سگهي ٿو ته ان کي قاسم کي جيڪو آهي سو اهو خواب من ۾ آهي يا ننڊ ۾ اهو ڏسي رهيو آهي اهو ڏسڻ تمام گهڻو دلچسپ ٿيڻ وارو آهي دوستو ان بابت ڪجهه نٿو چئي سگهجي بهرحال ڪافي ان ريئلٽي تائين وڃي سگهجي ٿو ته ٿي سگهي ٿو ته جيڪو آهي سو سڪو قاسم کي ختم ڪري ڇڏيندو ڇو جو سڀ ثبوت ۽ شاهديون ان جي جيڪو آهي سو خلاف اينديون ۽ جيڪو آهي سو توهان کي ڏسڻ وٽان ملندو ته رنڊ وارا ڪمينا شخص جي ايڏا حرامي آهن جيڪو آهي سو هو ڪوڙ تي به قسم کڻي ويندا هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته جابر خان ويچارو ڏاڍي ڪوشش ڪندو ته مان پنهنجي ڀاء کي بچائي سگهان ڇو جو اهو بيگناهه آهي ۽ ان ولو کي ماريو نه آهي اهو سڄو ڪم رونڊي جو آهي اهو جابر خان چڱي ريت ڄاڻي ٿو هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته سڪو به هاڻي وچن ڪيو آهي جيڪڏهن ان جي ڀاء جو جيڪو آهي سو قاتل قاسم آهي ته قاسم کي اهو ڪڏهن به جيڪو آهي سو ڪونه ڇڏيندو ۽ هن واعدو ڪيو آهي ته جيسين منهنجي ڀاء جي مٽي ڪونه سڪندو مان پنهنجي ڀاء جي جيڪو آهي سو ان کان پلاند ضرور ڪندم دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ Thanks for the watching Javed Ali Jalalani.